أعوذ بالله من الشيطان بسم الرجيم. الله. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحج أشهر معلومة، فمن فرد أشهر فيهن معلومات. أشهر معلومات. أش- أشهر معلومات، راء और मीम فمن को मिलाना فرد होगा। فيهن الحج أشهر أشهرम इस तरह बन जाएगा أشهر معلومات. الحج أشهر معلومة، فمن فرد فيهن और الحج ये मीम को थोड़ा فلا उठाना होगा। رفث ولا मालूमात। فسوق. मीम को आप थोड़ा उठाए तो अशहुर मालूमात इस तरह, क्योंकि यहाँ पे कड़े जबर है। ठीक है। हम्म। معلومات، हम्म। فمن فرد في حين في हाँ। حين الحج فلا फीहिन्न, यहाँ पे नून और मीम पे शद्दा है तो गुन्ना करे फीहिन्नल हज्ज। فيهن فيهن الحج فلا رفث हम्म. ولا فسوق ولا جدال वला ولا جد जिदाल جدال في الحج वला जिदाल ولا جدال في الحج ولا جدال في الحج، وما تفعلوا من خير يعلمون الله हाँ। यहाँ पे وتزودوا मिन खैरी मिन खैरी इस तरह पढ़े। यअलमहुल्लाह मिन खैरी यअलमहुल्लाह। من خير يعلمه من خير يعلمه الله हम्म. मिन खैरी यअलमहुल्लाह। وتزودوا فإن خير वतज़व्वदू वतज़व्वदू। وتزودوا فإن हाँ, ये पे फतह है, जबर है यहाँ पे वतज़व्वदू। हम्म. وتزودوا فإن خير इन खैर زدي ज़ाद खैर التقوى ज़ा खैर ज़ा وتقوا فإن خير الزاد تقوى وتقوني वत्तकूनी يا أولي الألباب. वत्तकूनी वत्तकूनी या उलिल अलबाब। हेलो। हेलो। إذا أفدتم من عرفات فاذكروا الله عند المشعر الحرام واذكروه كما حدكم وإن كنتم من قبله لمن الضالين. ثم أفيدوا من حيث أفاد الناس واستغفروا الله إن الله غفور رحيم. فإذا قضيتم مناسكهم فاذكروا الله كذكركم آباءكم आबा أو أشد आबाअकुम ذكر آباءكم أو أشد ذكر. فمن فمن الله فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما الله في الآخرة من वमा خلق. लहू ومنهم وما له في الآخرة
من خلق हम्म ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة في الآخرة حسنة وقنا عذاب हाँ ये النار है हसनतौ أولى हसनतौ फिल आखिरति हसनतौ क़िना अज़ाबन नार। حسنة وقنا عذاب النار जी। أولئك لهم نصيب مما كسبوا والله سريع الحساب واذكروا الله في أيام معدودة فمن تعجل في يومين فلا إثم عليه ومن تأخر فلا إثم عليه لمن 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 اتقى واتقوا الله واعلموا أنكم أنكم إليه تحشرون हम्म ومن الناس من يعجبك ويعجبك قول من يعجبك قوله قوله في الحياة الدنيا قوله في حياة الدنيا ويشهد الله على ما في قبله قلبه وهو الذي وهو ألد وهو الخصام الألد ألد وهو ألد وهو ألد الخصام مم. وإذا وإذا تولى سعى في الأرض ليفسد فيها ويهلك الحرث والنسل والله لا يحب الفساد وإذا قيل له اتق له التقي الله ये है असल में लहु أخذ तकिल्लाह लहु तकिल्लाह। له اتق الله हम्म أخذ أخذته أخذته الإذاة بالإثم فحس فحسبه جهنم ولا بئس مهاد ولا بئس المهاد ولا بئس المهاد ومن الناس من يشري نفسه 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 به ابتغاء نفسه ابتغاء مرضات الله والله رعوف بالعباد رؤوف بالعباد رعوف بالعباد يا أيها الذين آمنوا ادخلوا في السلام في السلم سل في السلم كافة ولا تتبعوا خطوط خطوات الشيطان ये خطوات خطوات الشيطان। خطوات الشيطان हम्म إنه لكم عدو مبين زللتم من بعد ما جاءتكم البينة हम्म فاعلموا فاعلموا أن الله عزيز حكيم ये जाअतकुमुल बैयिनातु ये असल में कड़ा जबर है तो इसको उठाना पड़ता है। अच्छा ठीक है हम्म جاءتكم البينات فاعلموا أن الله عزيز حكيم هل ينظرون إلا أن يأتيهم الله ये है في ظلال अय्यतिया अय्यतिया तिया तिया अय्यतिया हुमुल्लाह।
أن يأتيهم الله हम्म في ظلال من الغمام हम्म والملائكة وقضي الأمر हम्म وإلى الله ترجع हम्म। أمور سل بني إسرائيل كما آتيناهم कम من कम آيات بينة وكم كم ये آتيناهم एक्चुअली من آيات ये आप بينة इसको जरा देखें। ये कड़ी, इसको कड़ा जबर कहते हैं ना उर्दू में। ठीक है। ये ऊपर जो दिखाई दे रहा अच्छा है इसको थोड़ा जी उठाना पड़ता है, जहां पे भी हो थोड़ा उठाना। ये अतई नहीं है, आतई न, आ उठाना पड़ता है। ठीक है। नून को भी उठाना ठीक पड़ता है। है आतई न, इसको भी उठा दिया, नून को भी उठा दिया। आतईनाहुम मिन आयतिन, आ को उठा ले। ठीक है। आयतिम बय्यिना, आयतिम बय्यिना, ये जहां पे आपको दिखाई दे तो आप जरा इसको ठीक उठाने की कोशिश करें। ठीक है ओके سل بني إسرائيل كم آتيناهم आया हम्म من آيات بينة या को ना उठाए। ومن ठीक है, या को ना उठाए। आयतिम, आयतिम। ठीक है ومن آيات بينة ومن يبدل ومن يبدل نعمة الله من بعد ما جاءته فإن الله شديد العقاب زوي زوي زوير والحياة الدنيا ويسخرون من الذين آمنوا والذين اتقوا والذين فوق اتقوا. والذين اتقوا فوقهم يوم القيامة والله يرزق من يشاء أمة واحدة فبعث الله فبعث الله النبيين مبشرين ومنذرين وأنزل معهم كتاب بالحق ليحكموا بين ليحكم ليحكموا ليحكم ليحكم بين الناس اختلفوا فيه وما اختلف فيه إلا الذين أوتوه من بعد ما جاءتهم البينة या अब नून को بغيا उठाना पड़ेगा। ठीक है। بينهم बय्यिनातु मिन बाद मा जाअतहुमुल बय्यिनातु। جاءتهم بينات بغيا بينهم فهدى الله الذين آمنوا لما اختلفوا فيه من الحق بإذنه والله يهدي من يشاء إلى صراط مستقيم أم حسبتم أن تدخلوا جنة ولما यأतिकुम, يأتيكم مثل यأतिकुम الذين يأتكم مثل الذين خلوا من قبلكم مست مستهم البأساء والضراء ون- ونلزي وزلزلوا. ونلزلوا وزلزلوا حتى يقول رسول والذين آمنوا
متى نصر الله؟ ألا إن نصر الله قريب.